ڳالھیں تھین جیڑھیاں گپ شپ لیندے ہیں، اساکوں بڑا سرور ہے۔ سرائیکستان دا مقصد کیا ہے؟ صوبہ سرائیکی کروڑ دا صوبہ ہے۔ مہربانی، شکریہ تہاݙے دوستاں دا اور سارے ویور دا۔ مہربانی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی، میکوں امید ہے مارکا تساں خیریت نال ہوسو اور بہترین ہوسو۔ اڄ آئے کھڑے ہیں ملک اللہ نواز وینس، صدر سرائیکستان پارٹی۔ پاکستان سرائیکی پارٹی۔ پاکستان سرائیکی پارٹی۔ انہاں نال ملاقات کیتی ہے، گپ شپ لئی ہے۔ ملاقات دے دوران، گپ شپ دے دوران ایہو جہے یعنی کہ علمی ڳالھیں تھین جیڑھیاں گپ شپ لیندے ہیں، اساکوں بڑا سرور ہے، بڑا سکون ہے۔ تے ایہو جہی گپ شپ میں آہداں بڑے نصیب نال یعنی کہ ساکوں اے محفل ملدی ہے۔ تے اڄ ایں محفل وچ اساں شرکت کیتی ہے تے بڑا اچھا ساکوں یعنی کہ محسوس تھئے، جیڑھا انہاں ساکوں علمی طور تے بذات یعنی کہ ساکوں حقوق دی ڳالھ۔ حقوق دی ڳالھ کیتے نے اور اچھا یعنی کہ ساکوں قائل کیتے نے اور اچھا ڳالھ کیتے نے اور علم دے حساب نال۔ ملک صاحب، اساں تہاݙے بے حد مشکور ہیں۔ مہربانی، تساں شکریہ۔ ساکوں قیمتی ٹائم وچوں اپݨا ٹائم کڈھ کے ساکوں یعنی کہ ٹائم ݙتے، تہاݙا جتنا شکریہ ادا کروں، او تھوڑا۔ جناب دی مہربانی۔ مہربانی۔ تے سارے ویورز کوں کیا پیغام ݙیوݨا چاہسو؟ بسم اللہ الرحمن الرحیم۔ شکریہ میرے وسیب دے لوگ، موضع جائی دے اور شجاع آباد شہر دے، تساں تشریف گھن آئے ہو۔ تے میکوں خوشی تھئی ہے کہ ساݙی محنت، تگ و دو، او رنگ گھدی آندی ہے کہ ساݙے دوست سارے کولوں پچھݨ لڳن کہ صوبہ سرائیکستان دا مقصد کیا ہے۔ صوبہ سرائیکستان دا مقصد صرف ایہو ہی ہے کہ اے 13 کروڑ دا صوبہ ہے، جیکوں لاہور والے لاہور وچ ٻہہ کے کنٹرول نہیں کر سڳدے، حقوق نہیں ݙے سڳدے، بلکہ او ایں 13 کروڑ دے صوبے دے سارے وسائل، جیویں بی بی مریم لاہور لیندی ٻیٹھی ہے، ہݨ کل وی 1 کھرب تے 37 ارب دے منصوبے اوں لاہور شہر کوں ݙتے ہن اور 45 یا 50 منصوبے لاہور شہر او شروع کر چکے ہن۔ اساں ایہو آہدے ہیں کہ لاہور والے اپݨا حق کھاون، ساکوں صوبہ سرائیکستان ݙیون، سابقہ صوبہ ملتان ݙیون۔ او لاہور انہاں دا پنجاب ہے، پنجابی صوبہ ہے، پنجابی علاقہ ہے، ساݙا سرائیکی علاقہ ہے۔ اور ساݙے کول انڈسٹری کائنی، ساݙی انڈسٹری ساری سیالکوٹ، گجرات، گوجرانوالہ، لاہور لڳی کھڑی ہے۔ ساݙے کول موٹر وے کائنی جیڑھی پنڈی، میانوالی، مظفر گڑھ، M5 تے ملسی، 135 کلومیٹر فاصلہ گھٹ ہے۔ اور ایندے اتے 15 وی اگر انڈسٹریل زون بݨا ݙیون تے ساݙی دھرتی روزگار واسطے لاہور پنݨ نہ ویسی۔ تے ساݙے سارے ڈی سی، 100 چوں 90 فیصد ڈی سی کمشنر لاہور دا ہے، 100 چوں 90 فیصد جوڈیشری لاہور دی ہے۔ او پنجاب، جیکوں پنجاب او آہدن، یعنی لاہور ہک پنجابی علاقہ ہے، پنجابی علاقے دے سرائیکی وسیب دا 10% وی بندہ نہ افسر ہے، نہ ہی 10% ساݙے کول انڈسٹری ہے، نہ ہی ساݙے کول حقوق ہے، اساں انہاں دی غلامی دی زندگی۔ اساں ایویں آہدے ہیں کہ ساݙے لوگ، ساݙا ٻہوں ذہین علاقہ ہے، ساݙے نوجوان ذہین ہے، ساݙا نوجوان پڑھا لکھا ہے، دور پرے توں پڑھ کے ول وی ساݙا ٻال پنجاب توں، لاہور توں زیادہ ذہین ہے، زیادہ محنتی ہے اور زیادہ کم کرݨ والا ہے۔ خدارا پاکستان دی خاطر، ایں پاکستان کوں بچاوݨ دی خاطر سرائیکستان صوبہ ݙیوے، تاکہ اے سرائیکی خطہ ترقی کر کے پاکستان دی باگ ڈور سنبھال کے اور اے سارے، اے ملتان یعنی سرائیکستان صوبہ پاکستان دا مرکز ہے۔ اساں کوئی پاکستان کم و بیش ملتان صوبے تے، یعنی سرائیکستان ہے۔ سندھ دے 70% سرائیکی ٻیٹھے، بلوچستان وچ ادھا کنوں زیادہ سرائیکی ہے، کے پی کے وچ، ڈیرہ اسماعیل خان ٹانک وغیرہ سرائیکی ہے، موجودہ پنجاب وچ 75% لوگ سرائیکی ہیں، یعنی چنیوٹ، اپݨا فیصل آباد، اوندے بعد جناب اے اوکاڑہ، پاکپتن، ساہیوال، اے سارے سرائیکی علاقے نے۔ ملتان، سابقہ ملتان دے حصے ہن، جھنگ اور بکھر، میانوالی، اے لیہ، ڈیرہ غازی، اے سارے لوگ سرائیکی علاقے ہیں۔ پاکستان کم از کم سرائیکی، اور ایں ویلے چھوٹیاں قوماں، پنجابی، ہک 3، 3.5 کروڑ پنجابی ہوسی پاکستان، یا 4 کروڑ ہوسی، او پورے پاکستان تے قابض ہے۔ ایویں سندھ وی ہک چھوٹا علاقہ ہے، کے پی وی سوہݨا، اور بلوچستان تھوڑا 1.5 کروڑ دی آبادی ہے، اور ایں 24 کروڑ وچ کم و بیش 12 یا 13 یا 14 کروڑ سرائیکی ہوسی۔ اور جیڑھا اساں مطالبہ کرینے، سندھ کنوں اساں صوبہ نہیں منگدے، کیونکہ سندھ دے جیڑھا سرائیکی رہندا پئے، او خوشحال ہے، اوکوں حقوق ملدے پئن۔ جیڑھا سرائیکی بلوچستان ٻیٹھے، اوکوں حقوق ملدے پئن۔ جیڑھا سرائیکی پنجاب وچ ٻیٹھے او مظلوم ہے، کیونکہ 25% آبادی جیڑھی ہے، ساݙا 75% دا حق کھادی ویندی ہے۔ اور کے پی اچ وی ساݙا ڈیرہ اسماعیل خان، ٹانک، بنوں، او مظلوم ایریا ہے، اتھے سرائیکی مظلوم ہے اور اتھے کن وی کے پی والے اوندے نال انصاف نہیں کریندے۔ اے پاکستان نال انصاف کرو، ایں مسلماناں نال، ایں دھرتی نال انصاف کرو، صوبہ سرائیکستان بݨاؤ تاکہ پاکستان ترقی کر سکے۔ مہربانی، شکریہ تہاݙے دوستاں دا اور سارے ویور دا۔ مہربانی سئیں، مہربانی ملک صاحب۔ اے تساں گفتگو سݨی اے، ماشاءاللہ ٻہوں اچھی گفتگو کیتی نے۔ اے جیڑھی زیادہ تر انہاں دی گفتگو ہوندی ہے، او ساݙے وسیب سرائیکی دے حقوق کیتے، یعنی کہ اے کوشش کریندے پن۔ حالانکہ انہاں کوں ایں چیز دے اپݨے اگر اے زندگی گزارن تاں سکون نال گزار سڳدے، لیکن اساں سرائیکیاں کیتے اے جدوجہد کریندے ودن تے سارے سرائیکیاں دے حقوق کیتے جدوجہد کریندے ودن۔ اساں سارے حکومت، وقت حکومت کول التجا کریسوں کہ ساکوں سرائیکی صوبے دی کجھ نہ کجھ بنیاد رکھݨ دی یا ݙتی ونڄے۔ پورا صوبہ ݙیون، پورا، کجھ نہ کجھ دا کوئی مطلب نہیں۔ پورا صوبہ یعنی کہ ساکوں ݙتا ونڄے۔ ایندے وچ ساݙا حق ساکوں ݙتا ونڄے، جیڑھے طریقے نال ہی ݙتا ونڄے، ساکوں اے سارا حق ادا کیتا ونڄے۔ مہربانی، شکریہ۔